بيگم، ڏاڍي بک لڳي آ، ماني ۾ ڇا رڌو اٿئي؟ يا دال جا پئسا ڏئي ويو آهين ته دال ئي ڏينديس نه. دال ئي رڌينديس نه. اڙي صبح دال، بپور دال، رات دال، دال کائي کائي آئون ڪيڏي مهل بسٽ ٿي ويس ته پوء. اڙي ٻه پئسا وجهي ڪڏهن مرغي جو ٻوڙ به ٺاهيندي ڪر. رڳو دال. ڪرينا، او ڪرينا. اڙي صالح آيو آهي. آئون ته جڏهن به هنن وٽ ويندو آهيان، مون کي اهڙيون مانيون کارائيندا آهن. ڇيلي جو ٻوڙ، مرغي جو ٻوڙ، بريانيون، پلاء تريل. پاڻ وٽ دال رڌي رکي آهي. خوار ٿي ويندوس. ماني جو ٽائيم لڳو پيو آهي ته ٻي هڪڙي صلاح ڪريون ٿا. تون هل اندر بورچي خاني ۾. آئون مهمان کي وٺي اچي ٿو ويهاريان. تون اندران هڪڙو ٿانء پٽ ۾ ڪيرائجان. آئون چوندس، ڇا ٿيو؟ تون يڪدم چئج ته ڇيلي جو ٻوڙ هارجي ويو، هاڻ مرغي جو ٻوڙ کڻيو ٿي اچان. وري ٻيو ٿانء ڪيرائجان. آئون چوندس، ڇا ٿيو؟ تون چئج، مرغي جو ٻوڙ به هارجي ويو، هاڻ باقي دال بتي آهي، سا کڻي ٿي اچان. ائين عزت رهجي ويندي. ٺيڪ آهي؟ وڃ وڃ وڃ. اچان ٿو، مري ٿو پيو. هليا صالح، اسين پردو ڪونه ڪريون. السلام عليڪم بابا. وعليڪم السلام. هل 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 هل. پاڻ سان گڏ ٻار به وٺي آ. ها بابا، آيو هوس پئي ته مون سوچيو ته ادا ڪڏهن به گهر ويجهو آهي. اڇا. ڪجهه نظر پاڻي ڪري وڃجي. ها ڇو نه، تنهنجو پنهنجو گهر آهي ادا. مان ماني جو ويلو ٽاري اچان ته وڏي مهرباني ٿئي، پر ڪو مسئلو ڪونهي، تنهنجو پنهنجو ئي گهر آهي. ڀلا ڇا پچايو آهي ماني ۾؟ توکي ته خبر آهي، ڇيلي جو ٻوڙ به آهي، مرغي جو ٻوڙ به آهي، ويندي دال تائين سڀ ڪجهه آهي. ته پوء وارو ڪر يار، ڏاڍي بک لڳي آهي. بيگم! اڙي ڇا ٿيو بيگم؟ بابا، هئي رڳو دال سو به هارجي وئي.